ناظرين نواب ولي محمد واسين لاء سستو اٽو حاصل ڪرڻ خواب بڻجي ويو، هزارن جي آبادي رکندڙ شهر ۾ قائم يوٽيلٽي اسٽور تي صرف ٻن ڏينهن ۾ اٽي جا 50 ٿيلها اچن ٿا، جنهن ڪري ڏهاڙي تي ڪمائيندڙ مزدور طبقي لاء اٽو حاصل ڪرڻ خواب بڻجي ويو آهي، يوٽيلٽي اسٽور جي انچارج صاحب خان ڏاهري جو چوڻ آهي ته اٽي جا ٻه ڏينهن ۾ صرف 50 ٿيلها ايندا آهن، هوڏانهن هزارن جي آبادي رکندڙ نواب ولي محمد شهر ۾ مزدور طبقو سخت پريشان آهي، انهن ڊي سي شهيد بينظير آباد کان مطالبو ڪيو ته سستي اٽي جا اسٽال لڳايا وڃن. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا سيم ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.